ويچاريون وڻجارن جون ونيون پنهنجي جواني جا ڏينهن، ملڻ جون راتيون، اڪيلائي جو درد، اٻاڻڪي جو احساس ڀوڳڻ لاء مجبور هونديون آهن ۽ پنهنجي سرتن سان اهي سور سلينديون آهن. انهي سور سلڻ واري منظر کي لطيف پنهنجي لفظن ۾ عڪس ڪيو، نه سي تڙ هوڙاڪ، نه وايون وڻجارن جون. نه سي تڙ هوڙاڪ، نه وايون وڻجارن جون، سرتيون سامونڊين جا، اڄ پڻ چڪيم چاڪ، مارنيون فراق، پاڙيچون پرينء جا. اهي چڪندڙ چاڪ ڏيکارڻ مان وري ته ڪين ٿو ڪجهه به. هر وقت سپيرين جي سار ۾ واٽون نهارڻ نصيب ۾ اٿن. ان واٽون نهارڻ واري نصيب کي لطيف پنهنجي لفظن ۾ عڪس ڪري ٿو، سامونڊي ساري مٿي تڙ گذاريان، سامونڊي ساري مٿي تڙ گذاريان، مون کي ٿي ماري انهيء سندي ڳالهڙي. ان وڻجارن جو واپار پنهنجي ۾ پنهنجي ۽ هنن جي وچ ۾ وڇوڙي جو جيڪو سبب سمجهي انهي واپار سان جهڙوڪ وير سمجهنديون آهن، دشمني رکنديون آهن. ان دشمني انهي وير کي لطيف پنهنجي لفظن ۾ هيئن ٿو عڪس ڪري، وڃي وسري شال جو تو سودو سکيو. وڃي وسري شال جو تو سودو سکيو، اڃا آئين ڪالهه پڻ ٿو سفر سنڀين. ويچاريون وڻجاري جي زال کي هڪڙا فراق ۽ ڦوڙائي جا فڪر اٿس ته ٻيا وري انهي خيال مٿان وري کيس ويساري ئي نٿي ويهي. جنهن کي لطيف پنهنجي لفظن ۾ هيئن عڪس ٿو ڪري، چتان جي نه چرن، الا ان م وسران. چتان جي نه چرن، الا ان م وسران. مون من آهي تن، مڙهيو منجهاران هيئن. ڪڏهن پنهنجي من ۾ پئي اٺ سٺا ٺاهيندي ته جيڪر منهنجو محبوب اچي ته ڪيئن نه روح رهاڻ ڪريانس، ڪيئن نه ان سان ڳر لڳي ڳالهيون ڪيان، ڪچهريون ڪيان، ڏوراپا ڏيانس، وڙهانس، جهيڙيانس ته هيترا ڏينهن ڇو وڃي لاتئي، هاڻي مون وٽ ڪيڏو ٿورڙو وقت ٿو گذارين. ان منظر کي لطيف پنهنجي لفظن ۾ عڪس ٿو ڪري ته آيل ڍولي ساڻ اچي ته جهيڙيان. آيل ڍولي ساڻ اچي ته جهوڙيان، لائي ڏينهن گهڻا مون سين ڪئي ٿورڙا. ان جهيڙي جي آس پاس ۾ ڪيڏو نه پيار سمايل آهي. اهي جهيڙا ته صرف پنهنجي پيارن سان ئي ڪبا آهن. جهيڙا ته انهن سان ئي سونهن جو جن سان ميڙا هجن. هونء سندس سهڻي صورت ياد ڪري، ٻين اچڻ وارن کان هن جو ڏس پتي ٿي پڇي. هنن کان پار پتا ڏئي پنهنجي محبوب جو ٿي پڇي. ان پڇڻ کي لطيف پنهنجي لفظن ۾ ڪيئن ٿو عڪس ڪري. لطيف ٿو چئي ته سنهي نڪ، لڪ سئين، ڪجل ڀنن نيڻ. سنهي نڪ، لڪ سئين، ڪجل ڀنن نيڻ، سامونڊي مون سيڻ. ڪو تو ڪال لنگهائي آ. موسمون مٽجن ٿيون، مندون ورن ٿيون ۽ وڻجارن جي موٽڻ جي مند به آئي آهي. وڻجاري پنهنجي ور جي لاء اکيون سمنڊ مٿان کپايون انتظار پئي ڪري ته هاڻي ٿو اچي، هاڻي ٿو اچي. ان کي لفظ لطيف پنهنجي لفظن ۾ ڪيئن عڪس ڪيو. لطيف ٿو چئي ته. سڙهه سڃاڻيو چئو ماء سامونڊي آيا. سڙهه سڃاڻيو چئو ماء سامونڊي آيا. مان منهنجو هو جاني هن جهاز ۾. سمونڊ ۾ اکا وجهي تڙ تي سوڻ ساٺ ڪري هرڪا پنهنجي پرينء جي خير سان موٽڻ جي دعا پئي ڪري. ان سوڻن کي ان دعائن کي لطيف پنهنجي لفظن ۾ عڪس ڪيو، اهو ڪيئن ڪيو؟ لطيف ٿو چئي ته جني ڪاڻ مون تڙ پوڄاريا پوڄيا، جني ڪاڻ مون تڙ پوڄارا پوڄيا، پنم اميدون سي ئي سڄڻ آيا. حق موجود، جيئي لطيف، جيئي سنڌ.